باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ الذی علا فی توحدہ ودنا فی تفردہ۔ صلوات بآواز بلند۔ تمام حاضرین، سادات اور مومنین، لجپال امام حسین علیہ السلام دے پاک ذکر جتنا چہرے تشریف فرما ہن، دعا توں ابتدا ہے کہ رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرماوے۔ بانیان مجلس، معاونین اور منتظمین دی اس سال دی محنت کریم رب اپݨی بارگاہ اقدس شرف قبولیت کوں پہنچاوے۔ اے ویڑھے، اے وستیاں، آستانے، تاݙے اور اے چہرے تا قیامت آباد اور روشن رہن۔ دعاواں دی قبولیت واسطے صلوات بآواز بلند۔ رسول دی ذری دے مجاور دی قید اوں ویلے چھٹی ہے، جݙاں 120 مستوریں وچوں باقی 12 بچائی ٻیٹھا ہا۔ بسم اللہ۔ مولا سلام۔ بسم اللہ۔ بسم اللہ۔ رسول میں نوکر ہاں، جوانیاں ماݨے۔ چاچا سئیں میں ول چاہنداں۔ لالا میں ول چاہنداں۔ نقصان دا ہک میں رخ ݙسیے کہ رسول دی ذری دے مجاور دی قید، تیݙے رت رووݨ لے امام دی قید اوں ویلے چھٹی ہے، جݙاں 120 مستوریں وچوں 12 بچائی ٻیٹھا ہا، جݙاں 84 ٻالیں وچوں نو بچائی ٻیٹھا ہا، جݙاں گھروں ٹریا ہا، 53 کچاوا ہا، زندان دا در کھلے تاں رت ہی ودھ ڳئی اس تے اٹھ ہی ترائے منگائے نے اس۔ میں نوکر ہاں سئیں۔ بسم اللہ سئیں، میں نوکر ہاں۔ میں نوکر ہاں سئیں۔ میں نوکر ہاں۔ اچھا چلو، میں ایہے تریے لفظ ہک جملے چ بدلینداں۔ اوں ویلے قید چھٹی اس جݙاں 120 مستوریں وچوں 12، 84 ٻالیں وچوں نو، 53 کچاویں دا پورھا، اٹھ ترائے ٻیٹھن۔ اڄاں ماواں زندان اچ ٻیٹھیاں ہن، یا ماواں دے جھولیاں وچوں نو یتیم اٹھین۔ اٹھ ٻیٹھن تے اٹھاں کوں نکے نکے یتیم ویڑھ ڳئے۔ اے جملہ ذرا سمجھاہے۔ بندے سوچیندے ٻیٹھن کہ شرافت عباس چہلم دی مجلس دے حوالے تے چہلم دے ریلیٹڈ مضمون دا اے کیسا جملہ آکھیے۔ اے میں فطری تقاضے نال جملہ آکھیے کہ ماء پیو کݙاہیں ویندا پیا ہووے تے سواری ٻاہروں کھڑی ہووے، ماء پیو اڄاں گھر اچ ہوندے، ٻچے پہلے پہنچ ویندن۔ ول واپسی دو تے ماء پیو اڄاں گݙی اچ ٻیٹھے ہوندن تے ٻال بھڄ تے صحن اچ آ تے ولا سفر دے حال ݙیندن۔ ایں وجہ توں آکھیے ماواں زندان اچ ہن تے ٻال اٹھیں کوں ویڑھی کھڑے ہن۔ سید سجاد زندان ونڄݨ توں پہلے تریں اٹھیں دے چوگرد چکر ماریے تے نکے نکے ٻالاں دی گفتگو سݨیس۔ کوئی لفظ ایجھے ٻال کھڑے آہدے ہن کہ روندا ہویا سجاد جݙاں پھپھی دے کول آئے، رت ودھی ہوئی ہس، علی دی دھی کوں پچھݨا پئے ڳئے، کوئی ٻئی شام ہے؟ رت اتنی ودھی ہوئی ہئی، رت بھائی جان اتنی ودھی ہوئی، بسم اللہ، رت اتنی ودھی ہوئی ہئی کہ علی دی دھی کوں پچھݨا پئے ڳئے۔ اچھا میں نوکر ہاں، پچھݨا، اچھا میں والا تھا، پچھݨا پئے ڳئے، قرآن دی تفسیر کوں پچھݨا پئے ڳئے، کوئی ٻئی شام ہے؟ آواز آندی، اماں ٻئی شام نی، منزل مک ڳئی ہے۔ بی بی آہدی ہے، مکی منزل تے رت کیوں ودھ ڳئی ہے؟ میݙا مسافر پترا، تیݙے نقصان ݙو جھاواں تے تھئن، یا کربلا اچ یا شام اچ۔ یقیناً ودھی ہوئی رت ݙسیندی پئی ہے، یا کوئی شام دا درد یاد آیا ہوسی، یا کوئی کربلا دا ݙکھ۔ میݙا پتر، ݙکھاں دے نال سکھ آون تاں کجھ غم گھٹ ویندے۔ اگر درد یاد آ ڳئے نی تاں او سکھ ݙیکھ نا۔ نکے نکے ٻال ہن، اٹھاں کوں ویڑھی کھڑن، گھراں ݙو تیار ہن، انہاں دے چہرے دیاں رونقاں ودھیاں ہویاں ہوسن۔ انہاں دے چہرے دی رونق ݙیکھیں ہا تاں ݙکھ بھل ونڄینی ہا۔ رو تے آہدے، اماں سچ پچھدی ایں تاں رت ودھ وی انہیں ٻالاں دی وجہ توں ڳئی اے۔ ٻچڑا، ٻال کیا کھڑے آہدن؟ رو تے آکھیس، اماں ٻال پچھلے سال آلی ڳالھ یاد کیتی کھڑن۔ ہک ٻئے کوں کھڑے آہدن، جݙاں گھروں ٹرے ہاسے، کوئی آہدے میکوں اٹھ تے مامے غازی ٻلہایا ہا۔ کوئی آہدے میکوں اکبر ٻلہایا ہا، کوئی آہدے میکوں قاسم ٻلہایا ہا۔ ہاں نال ہاں ملا تے نو یتیم رو تے کھڑے آہدن، مامے دے بازو قلم ہو ڳئے، اکبر کوں برچھی کھا ڳئی، اللہ ڄاݨے اٹھ تے کوئی ملیسے۔ طبیعت ملاؤ بھائی، چہلم ہے غریب دا، میں نوکر ہاں، سلامت رہو، بزرگاں دے ایصال ثواب دی میں نوکر ہاں سائیں۔ میݙی مرشد زادی نے فرمائے، میݙی مرشد زادی نے فرمائے، میݙا مہاری پترا، اگر ٻال دردی تھئے کھڑن، ݙکھے تھئے کھڑن، انہاں کوں گھن آ، میں شام پچھیں چھڑیساں، انہاں یتیماں کوں پہلے میں تسلیاں ݙیواں۔ رت رووݨ آلا امام زندان دے ٻاہروں کھڑے ہوئے ٻال ݙوجھی مرتبہ زندان اچ گھن آئے۔ میݙی مرشد زادی نے فرمائے، سجاد، اے زندان دی دیوار نال نا ٻالیں دیاں پشتاں رلا ݙے، یعنی ہر ٻال دی کنڈ دیوار دی کندھ نال رل ڳئی ہے۔ علی دی دھی نے وݙیاں سئیݨیں کوں کنڈ کر کے نکے ٻالاں ݙے رخ پھیر تے میݙی سئیݨ نے خطبہ ݙتے، جیندا مفہوم اے بݨدے، یاد اگر پچھلے سال دی ڳالھ ٻچڑے کیتی کھڑے وے، اوں ویلے سربراہ میݙا ویر حسین ہا، ہݨ قافلے دی سالار میں آں۔ مدینے چھوڑݨ توں پہلے میݙے بھرا پچھا ہئی، تہاݙے دل دا کوئی ارادہ ہووے میں پورا کراں۔ ہݨ میں کھڑی پچھدی ہاں، رو نہیں، میکوں دل دے ارادے ݙسو، میں اوہے پورے کراں۔ نکا ٻال ہک اڳاں تے ودھ تے آہدے، اماں جے مائل بعطا ہیویں تاں میکوں ہک خریت ݙے چا۔ بی بی آہدی ہے، کیا منگاں چاہندیں؟ رو تے آہدے، اگر میں جیندا کربلا پہنچاں، میکوں ہک جام پاݨی دا نہر فرات توں بھرا ݙیویں۔ بی بی آہدی ہے، پاݨی پیوݨ چاہندیں؟ بی بی، پیوݨ نم چاہندا، جتھ اصغر دی قبر ہوسے پاݨی چائی ویساں۔ اصغر دی قبر تے پاݨی چھڑکاؤ کر تے آکھساں، اصغر آ، کہیں ویلے ماء توں پاݨی منگدا ہاویں، کہیں ویلے بھیݨ توں۔ 10ویں دی رات حر دی دھی دیاں منتاں کریندا ہاویں۔ طبیعت ملا بھائی، بسم اللہ، مصائب میں نوکر ہاں۔ سلامت رہو، وسدے رہو، میں نوکر ہاں۔ نکے نکے ٻالاں دی خواہش، ٻئے ٻال اپݨے دل دی حسرت ݙسی ہے، ٻئے ٻال اپݨے دل دی حسرت، ٹائم بچاوݨ دی خاطر لفظ آکھݨ چاہنداں۔ ناویں نمبر دے اتے میݙے مرشد غازی عباس دی چھوٹی دھی کھڑی ہئی۔ یعنی ہک سئیݨ نے ڳالھ کیتی ہے ݙوجھے ٻچے نال، تریجھے ٻچے نال، ناویں نمبر دے اتے میݙے مرشد مولا عباس دی نکی دھی کھڑی ہئی۔ لفظ آکھݨ چاہنداں جے سمجھو تاں، اگر کہیں بھیݨ دے سامݨے موئے بھرا دا ٻال آ ونڄے، تاں بھیݨیں کوں بھراویں دے یتیم چہریاں دے وچ بھراویں دیاں تصویراں یاد آندین۔ غازی دی دھی تے نگاہ پئی اس، میݙی سئیݨ کوں علم یاد آ ڳئے، علمیں والا غازی یاد آ ڳئے۔ عباس دی دھی کوں ہاں نال لا تے، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ اگر بھیݨ دے سامݨے بھرا دا یتیم، میں نوکر ہاں، بھیݨ دے سامݨے یتیم بھرا دا آ ونڄے تاں بھیݨ کوں تصویر بھرا دی نظر آندی ہے۔ غازی دی دھی کوں ہاں نال لا تے میݙی مرشد زادی فرمائے، چن ٻچڑی سݨدی رہی ہیں، اٹھ ٻالیں دل دیاں حسرتاں ݙسین، توں میݙے عباس بھرا دی دھی ہیویں، تیݙے دل دی کوئی حسرت ہے؟ نکے نکے ہتھ ٻدھ تے آہدی، اماں میݙے دل دی ہکا حسرت ہے، اگر میݙی زندگی مکی کھڑی ہووے، شاہ نجف توں میکوں عمر ودھوا ݙے۔ ٻچڑی کتنی زندگی ودھا ݙیواں؟ آواز آندی ہے، اتنی تاں زندگی ودھوا ݙے، کربلا تک تاں زندہ پہنچاں۔ بی بی آہدی ہے، کربلا تک زندہ ونڄݨ واسطے جو دعاواں پندی ہیں، کوئی اہم کم ہی؟ رو تے آہدی ہے، پھپھی تساں بہتر ڄاݨدے وے، ہر بھیݨ کوں بھرا دی قبر پچھݨی پوسے، ہر دھی کوں پیو دی قبر پچھݨی پوسے، ہر بھیݨ کوں بھرا دی قبر پچھݨی پوسے، لیکن او میں واحد دھی غازی دی ہاں، میکوں ابے دی قبر پچھݨی نہ پوسے۔ میں 72 قبراں ݙیکھساں، جئیں قبر دے سراندوں علم ہوسی، او میݙے ابے دی قبر ہوسے۔ تساں پچھدیاں ودیاں ہوسو، میں پیو غازی دی قبر تے جھݨ تے آکھساں، بابا اکھ بھال، اڄ میں تیکوں ݙسݨ آئی ہاں، بابا جئیں 10 محرم کوں تیکوں مشک پوائی ہئی، اساں اوکوں کفن کائنی پوایا۔ بابا میں تیکوں ݙسݨ آئی ہاں، حسین دی دھی زندان اچ مر ڳئی ہئی۔ بابا میں تیکوں ݙسݨ آئی ہاں، تیݙے بھیݨیں دے زنجیر لہہ ڳئے، سکینہ قبر اچ زنجیر پا تے سم ڳئی ہئی۔ واہ واہ، سلامت رہو، وسدے رہو۔ طولانی مجلس نہیں پڑھݨ چاہندا، طولانی مجلس نہیں پڑھݨ چاہندا۔ میں اتنی ہی چاہندا کہ 20 منٹ دے اندر منبر بھائیاں دے حوالے کر ݙیواں۔ 20 منٹ زیادہ توں زیادہ، لیکن او پڑھیسے نہیں۔ اگر میں ڈائریکٹ مصائب پڑھاں تاں محمل ترائے ہن، مہاری ݙو۔ سجاد نے آکھے، محمل بشیر تکھے ٹور۔ اڄ میں ݙیہدا کتنی دل ہیں جن دا کھڑکیاں درد واسطے کھلیاں ہوئیاں۔ بشیر محمل تکھے ٹور۔ بشیر ایویں مہار نپی ویندا نا، ول ایویں مہار نپ تے ٹردا ہی ویندے تے پچھیس، مولا کتنا تکھا ٹراں؟ آواز آئی ہے، اتنا تیز ٹر، مغرب دی نماز کہیں ایسی جھا تے پڑھوں جتھوں شام دیاں دیواراں نظر نہ آون۔ واہ واہ، توں سمجھ ڳئے بھائی، میں نوکر ہاں سائیں۔ متاں کوئی ٻال پچھے، سجاد اے کیڑھا شہر ہے؟ میں سجاد چاہنداں، ولا اپݨے منہ وچوں میکوں شام نہ آکھݨا پووے۔ کیا بات، میں نوکر ہاں سائیں، میں نوکر ہاں۔ کہیں ایجھی جا تے، بسم اللہ، میں نوکر ہاں۔ کیا بات ہے یار۔ میں نہیں چاہندا میں ول ول شام آکھاں۔ میں نہیں چاہندا کہ میرے نکے نکے پور، میݙیاں لٹیاں ہویاں مستوراں شام دا لفظ سݨن۔ ول مضمون اگر کڑی در کڑی پڑھداں تاں وقت ساتھ نہیں ݙیندا۔ اتنی آکھاں چا کہ جݙاں کربلا آلے پاسے قافلہ ٹریے، تریجھے محمل وچوں آواز آئی، ٻچڑا، کربلا ونڄو تاں میں نال ہاں، شام ونڄو تاں میں نال ہاں، کربلا مدینے ونڄو میں نال ہاں، لیکن میکوں ہک مرتبہ میݙی دھی دی قبر دی زواری کراؤ چا۔ لفظیں نال میں انصاف نہیں پیا کر سڳدا، لفظیں نال انصاف نہیں پیا کر سڳدا، چونکہ ٹائم نہیں۔ لیکن ایں آخری حصے کوں ہک بزرگ جیڑھا سینکڑاں سال پراݨا ذاکری دا ہئی، سفیر سمجھو، سلطان سمجھو، اوندا جملہ اونویں سݨاواں جیویں او پڑھدا ہا۔ بھائی جان، اونویں سݨاواں جیویں 100 سالہ پراݨی ذاکری جملہ پڑھیا ویندا ہا۔ جݙاں میݙی سائیں آکھے نا، میکوں میݙی دھی دی قبر تے گھن ڄل، بزرگ کچھی دے پڑھدے ہن، سجاد اٹھیں دی مہار کوں پھیرے۔ کوئی علی دیاں دھیاں تے علی دیاں نونہاں سکینہ واسطے اتنی مونجھاں تھیاں ودیاں ہن۔ بالکل اوہے لفظ پڑھݨ چاہندا پراݨی ذاکری دے، کوئی علی دیاں نونہاں تے علی دیاں دھیاں معصومہ واسطے اتنی مونجھاں تھیاں ودیاں ہن۔ بزرگ آہدے ہن، سجاد اٹھ ٻلھیندا ودا ہا تے سئیݨی اٻالیاں لتھین۔ واہ واہ، واہ واہ، کیا بات ہے۔ سجاد اٹھ ٻلھیندا ودا ہا تے سئیݨی اٻالیاں لتھین۔ اڄاں اٹھاں دے گوݙے زمین تے پچھیں لڳین، قرآن دیاں تفسیراں لتھیاں کھڑیاں ہن۔ ہر بی بی the ہکو سوال ہے۔ کہیں آکھے میݙی بھیݨ دی قبر کتھے، کہیں آکھے میݙی دھی دی قبر کتھے، کہیں آکھے میݙی بھتریجی۔ لیکن جواب ہکو ہے، جئیں قبر دے سراندوں ݙیوا نہ ہووے۔ ہر بی بی پہنچی ہے، ماء دور کھڑ ڳئی ہے۔ سید سجاد آکھے، اماں گھنی توں آئی ہیں تے آسیں نہیں؟ ایویں ہتھ ٻدھ تے آہدی ہے، تساں توڑ ونڄ تے ودعا کرو۔ جݙاں واپس ڄلسو، میں معصومہ دی قبر دا پریں توں سلام کریساں۔ سید سجاد آہدے، اماں سکی ماء ہو کے دھی دی قبر تے آندی کیوں نہیں؟ آواز آندی ہے، مجبور تھئی کھڑی آں، معصومہ دی قبر تے چھاں ہے۔ میں ہݨ ݙوجھا حصہ مصائب دا تے آخری حصہ سݨیندا پیاں، معصومہ دی قبر تے چھاں ہے۔ آواز آندی ہے، میں پریں توں سلام کریساں۔ میݙے آقا نے فرمایا، سورج، میں اوندا پوترا ہاں جیندی خاطر لہہ تے ولیا ہاویں، اڄاں لتھا نیویں۔ منت کریندائیں، تھوڑا جیہا زاویہ تبدیل کر۔ رت رووݨ لے اکھیں نال میں ہی ݙیکھاں جو نکھڑی ماء قیدݨ دھی کوں ملدی کیویں ہے۔ جݙاں ماء دھی کوں ملݨ آئی ہے، نہ سڄوں کھڑی ہے، نہ کھٻوں، تعویذ قبر نال ایویں ستی ہے جیویں مدینے دھی دے نال سمدی ہئی۔ ایں رنگ اچ ہݨ آخری جو میں مصائب بھائی جان گھن آیاں، او اے ہے کہ جݙاں گھروں ٹری ہئی معصومہ، کلھی نہ ہئی۔ 84 ٻال ہا، 120 مستور، اٹھ چاچے، شفیق بھرا۔ ایں رنگ اچ میݙی سئیݨ ٹری ہے، ترائے پھپھیاں، مگر جیڑھلے دنیا توں ٹری ہے، قبر قاتل دے شہر اچ ہس۔ تے سڄݨ مکلا مکلا تے اجازتاں گھن گھن تے جو ٹردے پن، ہک ہک سڄݨ کوں سنیہی پئی ݙیندی ہے، میݙے چاچے غازی کوں پیغام ݙیوا ہے، حنفیہ کوں پیغام ݙیوا ہے، میݙی صغریٰ بھیݨ کوں آکھا ہے، منت کیتی ہاوی تے ناں نہ لکھیا ڳیا ہاوی، چنڳی رہ ڳئی ہیں، در پئی ودی ہوسیں۔ تیݙا ناں لکھیج ونڄے ہا، در نہ پئی ودی ہوویں ہا۔ ہک ہک سڄݨ دا سنیہا ݙتس۔ تے جݙاں ماء پچھیس نا، ماء، سکی ماء، آواز آندی ہے، معصومہ، ہر سڄݨ ݙے پیغام بھیڄائی، کوئی میکوں ہی پیغام ݙیسیں؟ تیݙے سکے کربلا وی ہن، تیݙے سکے مدینے ہی ہن، میں کربلا ہی ویساں، مدینے ہی۔ کوئی پیغام ہیوی مدینے دا؟ اماں، مدینے دا نہیں، کربلا دا پیغام۔ اکبر دا؟ اماں، اکبر دا پیغام میں ݙے چھوڑے۔ غازی دا پیغام؟ اوندی دھی کوں میں ݙے چھوڑے۔ قاسم دا پیغام؟ اوندی امڑی کوں میں ݙے چھوڑے۔ ٻچڑی، میکوں کہیں دا پیغام ݙیندی؟ اماں، نہ پچھیں ہا تاں نہ پچھیں ہا، اگر پچھدی پئی ہیں تاں میݙے ابے حسین کوں ہک میݙا پیغام ݙیویں۔ ٻچڑی، تیݙے پیو حسین کوں تیݙا کیا پیغام ݙیواں؟ میݙی سئیݨ نے ہکو جملہ، قبر اچوں آواز آندی، اماں، ایویں ویندی وار پیغام ݙے نہ نیویں۔ جیڑھے ویلے لٹیاں ہویاں مستوراں رو رو کے مقتل اچ جمع تھیون نا، تے ہر بی بی کٹھے تھئی ٻیٹھی ہووے، تے مستوراں ڳل لڳیاں ٻیٹھیاں ہوون، ہوں ویلے اماں سوالݨ بݨ تے علی دیاں تریہے دھیاں، میݙے ابے دیاں بھیݨیں، اماں میݙیاں تریہے پھپھیاں لٹیے ہوئے پور توں اٹھاویں چا، تے میݙیاں تریہے پھپھیاں میݙے ابے دی قبر دے سڄوں ونڄ ٻلھاویں، میݙے پیو دیاں بھیݨیں سڄوں ونڄ ٻلھاویں، خود کھٻوں ٻہہ تے میݙی طرفوں پیغام چا ݙیویں، ایویں ٻانہہ ٻدھ تے میݙا ہک سنیہا ݙیویں، بتول دا پترا، شام آلی قیدݨ دھی پئی آہدی ہاوی، آہدا جو ہاویں میݙیں بھیݨیں کوں راہ اچ تنگ نہ کریں۔ اے تریہے بھیݨیں ٻیٹھیاں نی، انہاں کنوں پچھ گھن، میں تیݙیں بھیݨیں کوں تنگ نی کیتا۔ بابا آہدا جو ہاویں، میں نہ کراں، بابا میں نہ کراں۔ قبر وچوں آواز آئی ہے، آہدا جو ہاویں، میݙیاں بھیݨیں نازک مزاج ہن۔ اے وݙی بھیݨ ٻیٹھی، ہک میں نہ کراں، آہدا جو ہاویں، میں نہ کراں بھائی جان۔ بابا آہدا جو ہاویں، میݙے بھیݨیں کوں تنگ نہ کریں۔ انہاں توں پچھ گھن، شمر تماچے مریندا رہ ڳئے۔ میں اٹھاں دے نال بھڄدی رہی ہاں۔ میں تیݙے بھیݨیں کوں تنگ نی کیتا۔ میݙے پیر زخمی ہن۔ یار توں، میں نہ کراں۔ آئی ٻیٹھی علی دی دھی، جیکوں موقع تے چہلم کہیں نی کرݨ ݙتا۔ کیا بات ہے۔ آخری سوغات غم۔ جوانیاں ماݨو۔ بسم اللہ۔ لالا آخری سوغات غم۔ آخری جملہ گزارش کرݨ چاہنداں۔ ایں علاقے دے عزادارو، مطلوب ہوندی ہے خرائط۔ خرائط مل ڳئی، میݙے حصے دے آنسو آ ڳئے۔ ہر بی بی وداع کیتے، ہر ٻچے وداع کیتے، آخری وداع کر تے اٹھاں تے سوار تھی ڳئے، لٹیا ہویا پور۔ مگر سئیݨ معصومہ دی قبر تے چار سڄݨ بچ ڳئے۔ چار سڄݨ بچ ڳئے۔ او چار کون ہن؟ ہک سئیݨ معصومہ دی سکی ماء، اے قبر توں دور نی تھئی۔ ݙو میݙے مرشد غازی عباس دیاں دھیاں۔ کتنی سڄݨ ہو ڳئے بھائی؟ ترائے۔ چوتھا سڄݨ، تاریخ جیندا نام لبابہ خاتون لکھے، اے ہے جناب عباس دا حرم۔ ہر جملہ تساں آکھے ول پڑھ تے میں ول نی پڑھیا، لیکن میݙے دل دا ذاتی درد ہے کہ آخری لفظ آہدا پیاں، میں اپݨی مرضی توں ول سݨاوݨ چاہنداں کہ کون چار سڄݨ بچ ڳئے؟ جناب عباس دا حرم، غازی مولا دیاں ݙو دھیاں، سئیݨ معصومہ دی سکی ماء۔ کوئی سوال کر سڳدا ہے کہ ہر کوئی جو سوار تھی ڳئے، اے چار مستوراں کیوں نہیں ویندیاں؟ پہلا جملہ سݨسیں، ماء دھی دی قبر توں اٹھیندی ہے، محبت دی کشش جو ودھدی ہے، ول ٻہہ تھیندی ہے۔ درد ہے بھائی، مضمون ہر بندے کوں یاد ہے، تھوڑا درد محسوس کرو تاں میں جملہ آخری پڑھݨا چاہ۔ یعنی ماء کوں دھی دی قبر دی کشش اٹھیوݨ نہیں ݙیندی۔ اٹھی تے آہدی، اچھا میݙی دھی، میں ویندی پئی ہاں، ول جو میݙی سئیݨ کوں محبت مجبور کریندی ہے، ول ٻہہ تھیندی ہے۔ یعنی کئی مرتبہ اٹھی تے ٻہہ ڳئی ہے۔ ماء کوں دھی دی قبر دی کشش نہیں ونڄݨ ݙیندی۔ غازی دیاں دھیاں پھپھیاں دے محمل ݙو ٹردین، انہاں دی سکی ماء انہیں دے برقعے دا دامن نپ کے آہدی ہے، ونڄݨا نہیں، سکینہ دی قبر تے میݙا ضروری کم ہے۔ ہݨ میݙا جملہ مکمل ہو ڳئے تے میں جملہ جوڑ تے پڑھݨ چاہنداں۔ ماء کوں دھی دی قبر دی کشش نہیں ونڄݨ ݙیندی، غازی دیاں دھیاں کوں ماء نہیں ونڄݨ ݙیندی کہ میݙا ضروری کم ہے۔ ہݨ تیݙے دل واسطے، دل دے درد واسطے میݙی آخری خرائط پنی ہوئی تہاݙی جھولی پاوݨ چاہنداں۔ یا امر امامت آئے، اماں جلدی آؤ، بتول دیاں دھیاں تہاݙی انتظار اچ ہن۔ میݙی سئیݨ ہک ڳنڈھ چاتی ہے، جیندے وچ سونا چاندی نہ ہا، علی اصغر دے پنگھوڑے دیاں جلیاں ہویاں لہاں ہن، ݙو رت بھریے چولے ہن، سئیݨ معصومہ دے در ہن۔ ایویں ہاں نال سمل لا کے میݙی سئیݨ نے چھیکڑی سلام کیتے، ٻچڑی، میݙا آخری سلام ہووی۔ ماء دھی دی قبر توں اٹھدی ودی ہئی۔ بی بی آہدی ہے، فلما اردت، جیڑھے ویلے میں ارادہ کیتے کہ میں دھی دی قبر چھوڑاں، بی بی آہدی ہے، میں غور کر تے ݙٹھے تاں قیامت دا منظر ہے۔ میݙی دھی معصومہ دی قبر ایرے توں گھن تے چوٹی تئیں کنب ڳئی ہے۔ جݙاں ماء نے دھی دی کنبدی ہوئی قبر ݙٹھی ہے، لحظے واسطے شام غریباں بھل ڳئی ہے، لحظے واسطے علی اصغر دا ترائے پلہ تیر ہی بھل ڳئی ہے، لحظے واسطے پیکیں دے شہر دی او ڳلی وی بھل ڳئی ہے، جتھ آہدی ہئی میکوں موت آ ونڄے۔ لحظے واسطے میݙی سئیݨ کوں زندان دی قید ہی بھل ڳئی ہے۔ اٹھیندی جھا تے ٻہہ تے آہدی ہے، ٻچڑی، تیݙی قبر تے بی بی زینب آئی ہے، تیݙی قبر نی کنبی۔ سجاد آئے، تیݙی قبر نی کنبی۔ محمد باقر گلے دے نشان ݙکھائن، تیݙی قبر نی کنبی۔ پھپھیاں آیاں، میں آئی تاں تیݙی قبر دی وچ آئی، آئی قبر نال، تیݙی قبر نہ کنبی۔ تیݙی قبر نال میں سم ڳئی ہاں۔ تیݙے چھٹے ہوئے در تیݙی قبر تے میں رکھے، لیکن تیݙی قبر نہ کمبی۔ ہݨ تاں سڄݨ ہی باقی کوئی نوی رہیا۔ ہݨ قبر کیوں پئی کمبدی ہئی؟ ݙس نہ تاں اڄڑی ماء زندان اچ، نئیں موئی تاں اتھائیں مر ویسے۔ تیکوں سجاد، تیکوں ٻئی قبر بݨاوݨی پوسے سجاد کوں۔ ٻچڑی، اگر میکوں پچھݨ چاہندی ہیں، میکوں ݙسݨ چاہندی ہیں، تاں ٻچڑی میکوں ݙس، تیݙی قبر کیوں پئی کمبدی ہے؟ نہ ݙسیسیں تاں میں مر ویساں۔ قبر اچوں آواز آندی ہے، اماں، اگر نہ ݙساں تاں توں مر ویسیں۔ اماں، میکوں ابے دی رت بھری ݙاڑھی دی قسم ہے، اگر میں ݙساں چا تاں قبر اچ میݙا جگر پھٹ ویسے۔ اماں، میکوں مجبور نہ کر، میں تیݙی قیدݨ دھی آں، تیݙی مسافرہ دھی آں، تیݙی نکھڑی دھی آں، تیݙی اللہ راسݨ دھی آں۔ اماں، راز پچھݨئی تاں میں توں پچھ نئیں، میݙی قبر دے پیراں آلے پاسے ݙیکھ چا، تیکوں پچھݨا نہ پوسے، تیکوں آپے پتہ لڳ ویسے، میݙی قبر کیوں پئی کمبدی ہے۔ بی بی آہدی ہے، میݙے اکھاں نہ ہوون ہا، میں منظر نہ ݙٹھا ہووے ہا۔ بی بی آہدی ہے، میں مڑ تے ݙٹھے، قیامت دا منظر ہے، غازی مولا دی زوجہ، عباس غازی دا کٹیا ہویا سر سیݨ سکینہ دے قدمیں چ رکھی کھڑی ہے، ہتھ ٻدھ تے کھڑی آہدی ہے، کریم دی دھی، اکھ بھال، سخی دی دھی، اکھ بھال، ایکوں سنڄاݨ تیݙا علمیں آلا چاچا غازی ہے، تیں ایکوں مشک پوائی ہئی، ایندے بازو قلم ہو ڳئے ہن، اے تیکوں پاݨی نی ݙے سڳیا، غازی تیں توں معافی منگݨ آیا ہے۔ أدركني في سبيل الله يا مولاتي يا فاطمة.